اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون۔ بوان ہرچی کہ تئی نیمگا چہ کتابا وحی کنگ بیت و نمازا برجاہ بدار۔ بے شک نماز چہ بے حیائیں و بدیں کاراں دیر داریت و الما اللہ ءِ یات چہ ہر چیزا مستریں و اللہ زانت ہرچی کہ شما بکنیت۔ نماز ءِ تہا الما اللہ ءَ بلاہیں روحانی اثرے مان کتگ کہ آ مردما چہ بے حیائیں و سلیں کاراں دیر داری، بلے گوں چیزے شرطا۔ اول و آ نماز سنت ءِ رہبند و طریقہ ءَ گوں ہما شرط و آدابانی گوما وانگ بہ بی کہ آ نماز ءِ قبول بیگ ءِ واسطہ المی انت، لازمی انت۔ و آ نمازی دل و جان گوں نماز ءَ بباں، نہ کہ اینگو آنگو۔ و ہمے پیما نماز ءِ ہر رکن ءِ تہا دلجمی، اطمینان بہ بی و آئی تہا عاجزی بہ بی و آ گوں جماعتا وتی وہدانی تہا گوں پابندیا وانگ بہ بی، انچو کہ درمان انت کہ آ ہما وہدا کار دنت کہ گوں پابندیا ڈاکٹرانی ہبرانی رہبند ءُ طریقہ ورگ بہ بی۔ و ہمے پیما نمازی مردم باز برا چہ گناہ کنگا لج کن، پرچا کہ آ گندیت کہ اگاں من گناہے بکناں، گڑا مردم گوشنت کہ اے واجہ بچارت کہ وتا بلاہیں نمازی گوشی و پدا اے وڑیں کار کن۔ ہمے ہیال آئیا بازیں برا چہ گناہ دیر داری۔